بعد مشبی منی منی congratulations دا بابی منی منی congratulations ملائکا اپی wonderful marks زیمل اپی من من منی کونگ congratulations حمدہ بھائی مینی مینی congratulations مرتضیٰ بھائی آپ لیکن آپ نے اتنے شاندار مارکس لائے لیکن آپ نے ہمارا دل جیت لیا عروج آپی ویری ویل ڈن مارکس گڈ مارکس